ٽاڪا پي پر ڪري. هلي جهڙي آ. پهلوان خان محمد شورو شورو ۽ پهلوان سڪندر برئي مل پوئين مقابلو سخت. ۽ مهرباني ڪري ٻيا مل به ٿوري دير جي لاء ويجهو وارن کي چئلينج ۽ امتياز مڱڻهاري جو هلي جهڙي پهلوان شورو. هيرا واپاري جو 1000 رپيا انعام سيد اياز علي شاهه پهلوان صدام شيري مٿي واه ري شيرا واه. هاء ري شيرا ڪيو ڪاٿي. 500 رپيا علي گلاب پالا جو بل پيو 1500 رپيا واه واه. هاء ري شيرا پهلوان خان محمد شورو خان محمد شورو پهلوان سڪندر برئي مل پئي مقابلو سخت بلا 500 رپيا بلا 500 رپيا. هاڻي ڇورا هڻ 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 واه ڇورا واه واه ڇورا واه پنڊو ويو پنڊو پنڊو خاندان هاڻي خانداني پنڊو خانداني ويو هاڻي ڇورا. هٿ بچي ويا واه واه هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو چوٿون وارو واه ري غلام نبي شيدي تنهنجي ملاکڙي ۾ هجڻ واه ري غلام نبي شيدي جي صدارت ۾ ملاکڙو ٿئي پيو واه واه اڄ مل ڪو به چري نه. ها ها حاضر هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه واه. واه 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 ري خان بهادر شورا واه واه ري. هيڏا هٿ پئجي ويا ۽ منهنجي دوستن سان گذارش آهي ته انائونسمينٽ تي انعام موڪليو انائونسمينٽ جو انعام حق آهي ڇو جو اسان جا ٻه انائونسر ويٺا آهن اسان ته مل آهيون اسان وڙهي به ڪمائي ويندا آهيون. نه ٻه انائونسر ڀلي هجن پر اڄ انعام سائين اياز شاهه کي تي لائوڊ تي موڪلي ڏيو سائين اياز شاهه کي باغ تي لائوڊ تي انعام موڪلي ڏيو سائين جو انعام حق سيد سٺو ڳالهائيندو هوشيار ٿي ڇورا. سائين کي انعام موڪلي ڏيو جيڪا معزز ماڻهو آهن بشير وارا آهن ٻيا عباس وارا آهن. تاڙي لڳي شير جي. تاڙي لڳي خان بهادر شير جي واه واه.